جتوئی۔ جتوئی والے۔ سرائیکی کولوں شروع کریساں۔ عدنان بھائی بیٹھ جائیں۔ بسم اللہ۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے۔ واہ واہ، واہ واہ۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے۔ جی واہ۔ جڳ تے عورت ذات بݨائی ہس۔ واہ۔ رب دی ذات دا ٻہوں احسان ہے، جڳ تے عورت ذات بݨائی ہس۔ شیخ صاحب بیٹھ جائیں۔ جیکر ماء تے بھیݨ نہ ہوندی، مندا مرد کوں جھلݨا کوں جھلݨا پوندا۔ واہ بھائی واہ، کیا کہنے۔ خوبصورت نظم۔ سرائیکی دی ہک غزل۔ ارشاد۔ چھت تاں سر تے ہے بھانویں در کینی۔ واہ۔ کون آہدے جو میݙا گھر کینی۔ واہ۔ چندر تارے تاں او لہا اوسی، ݙاج ڳاہݨے دا اوکوں پھر کینی۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ چار لفظیں دی مار ہاں لیکن، چار لفظیں دی مار ہاں لیکن، تیݙے لفظیں دے وچ اثر کینی۔ واہ۔ میں خدا دی ملوک مٹی ہاں۔ آہا۔ میں خدا دی ملوک مٹی ہاں، تیکوں لڳدے جو میݙا شر کینی۔ جیڑھا میݙو آوݨ لڳدے، جیڑھا میݙو آوݨ لڳدے، تیݙے کولوں ٻاہوݨ لڳدے۔ ٹوبھے چکڑ دھوڑ اندھاری، سکھ دی بھوئیں تے ساوݨ لڳدے۔ واہ۔ میݙے نال تاں رام ہا کوئی، اوندے نال تاں راوݨ لڳدے۔ آہا۔ اور جتوئی دی نظر ہک شعر، بچ پوسی کئی ماء دا ٻچڑا۔ بچ پوسی کئی ماء دا ٻچڑا، تیݙا تاں بس آوݨ لڳدے۔ ہیجڑے وانگ ہے زندگی میݙی۔ آہا، واہ۔ ہیجڑے وانگ ہے زندگی میݙی۔ کیا المیہ۔ میݙا رووݨ ڳاوݨ لڳدے۔ ہائے، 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 ہائے۔ بول ڳئے۔ خوبصورت اشعار ہن، تاڑی کتھائیں نہیں آئی، کٹھی مار چھوڑو۔ جیوو۔ کنفیوز تھی۔ اساݙے ہتھیں قلم تاں کوئی نہیں۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ اساݙے ہتھیں قلم تاں کوئی نہیں، نصیب لکھݨا سکھاؤں نسل کوں۔ اساݙے ہتھیں ٻوہاری ہئی پئی، اساں نصیبیں تے پھیری ڳئے۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ تریمت تے ہک نظم ہے سرائیکی دی۔ واہ۔ چونکہ میں اتھاں ہݨ ہک کلھی تریمت ہاں۔ تہاݙے ساریاں دے ناویں ہک نظم۔ جیوو۔ نظم دا عنوان ہے تخلیق۔ واہ۔ عورت ذات کوں ادھا من کے، واہ۔ حسن تاں پورا منگدے ٻیٹھن۔ ہاں ہاں۔ واہ واہ واہ، واہ واہ واہ۔ واہ واہ واہ۔ کیا خوبصورت تخیل۔ عورت ذات کوں ادھا من کے حسن تاں، حسن تاں پورا منگدے ٻیٹھن۔ جیوو۔ اوندیاں اکھیں موٹیاں ہوون۔ کئی شے پتلی، کئی شے موٹی، شرم حیا دی پیکر ہووے۔ واہ۔ وال تاں پوری کنڈ تئیں ہوون۔ رنگ ہووے تاں چٹا ہووے۔ وال تاں پوری کنڈ تئیں ہوون، رنگ ہووے تاں چٹا ہووے، لہجہ ٻہوں ڈھڳ مٹھا ہووے۔ واہ۔ جیوو، جیوو۔ پروں کولوں تریمت ݙسدے، لیکن سارے بھلیے ٻیٹھن۔ آپ خدا جو ادھی آکھے، ول کیوں پورا کیتی ٻیٹھن؟ آخر اے کیا نیتی ٻیٹھن؟ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ ہک اردو غزل دے کجھ شعر، ولا اجازت۔ سلامت۔ دوڑیں لگی ہوئی ہیں عبادات کی طرف۔ واہ۔ سب کی نظر ہے اپنے مفادات کی طرف۔ واہ۔ دوڑیں لگی ہوئی ہیں عبادات کی طرف، سب کی نظر ہے اپنے مفادات کی طرف۔ مجھ کو پتا ہے چپ کے خسارے تو ہیں مگر، واہ۔ کیسے گھسیٹ لاؤں اسے بات کی طرف۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ دیکھا حسین شخص نے نقصان کر دیا۔ دیکھا حسین شخص نے نقصان کر دیا۔ کس نے کہا تھا جا تو فسادات کی طرف۔ واہ، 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 واہ۔ بے حرمتی کسی کی ہو دکھ مجھ کو ہوتا ہے۔ واہ۔ بے حرمتی کسی کی ہو دکھ مجھ کو ہوتا ہے۔ میرا خیال جاتا ہے سادات کی طرف۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خود سر اٹھا کے چلنے کے قابل نہیں ہوئے۔ واہ۔ خود سر اٹھا کے چلنے کے قابل نہیں ہوئے۔ انگلی اٹھا رہے ہیں میری ذات کی طرف۔ واہ، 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 واہ۔ سلامت رہو، بہت جیو۔ جی صبا۔ مقابلے کے نہ ہم دشمنی کے قابل ہیں۔ واہ۔ حسین لوگ ہیں بس عاشقی کے قابل ہیں۔ سلامت رہیں، سلامت۔ مقابلے کے نہ ہم دشمنی کے قابل ہیں۔ حسین لوگ ہیں بس عاشقی کے قابل ہیں۔ جو اپنی مرضی کا سوچیں تم ان کو دفنا دو۔ جو اپنی مرضی کا سوچیں تم ان کو دفنا دو، کہ ایسی لڑکیاں کب رخصتی کے قابل ہیں۔ واہ۔ کسی وبا میں خدا مبتلا کرے گا ہمیں، کسی وبا میں خدا مبتلا کرے گا ہمیں، ہم ایسے لوگ کہاں خودکشی کے قابل ہیں۔ واہ، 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 واہ۔ اور آخری شعر، جتوئی آلیاں دی نظر، لا اجازت۔ لڑائی ہم کو وراثت میں دی گئی ہے حضور۔ واہ، لڑائی۔ اے تازہ لڑائی دی نظر۔ لڑائی ہم کو وراثت میں دی گئی ہے حضور، ہم اہل جنگ کہاں شاعری کے قابل ہیں۔ واہ، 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 بھرپور تالیاں جی۔ بہت خوبصورت کلام، ایک بہت خوبصورت شخصیت، یعنی آپ سن